بسم الله الرحمن الرحيم. السادة الحضور والأخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. نلتقي اليوم وعلى بركة الله، اليوم الثاني من شباط 2010 لمناقشة طالب الماجستير السيد إبراهيم بابان في رسالته الموسومة The effect of organizational variables on social responsibility patterns, a field study in the Jordanian Private University. وذلك بموجب قرار مجلس كلية الاقتصاد والعلوم الإدارية بتاريخ 31/1 القاضي بتشكيل لجنة المناقشة، ولجنة المناقشة تتألف من الزملاء الأفاضل التالية اسمها الدكتور مميز سعيد السالم مشرفا ورئيسا، الدكتور عبد الحفيظ بن عربي عضوا، الدكتور عبد العزيز المداوي عضوا، والدكتور نضال امين صالحي عضوا. موضوع الرساله يدور حول المسؤوليه الاجتماعيه في الجامعات وتحديدا الجامعات الاردنيه الخاصة. تناول هذا الموضوع الطالب إبراهيم ضمن متغيرات عديدة، حاول مجتهدا أن يجد طبيعة العلاقة ما بين هذه المتغيرات التي أسماها التنظيمية وأنماط المسؤولية الاجتماعية. السيد إبراهيم طبعا غني عن التعريف، ولد في الكويت سنة 1981، هو خريج الفوج السابع، وهو أول طالب في الماجستير لديه بكالوريوس وإن شاء الله ماجستير من جامعة الزيتون، وهو بعد ذلك يطمح في مواصلة دراسته العليا، ونحن نتمنى له كل التوفيق. ويتفضل الآن في تقديم ملخص عن أطروحته التي بعد تقديم هذا الملخص نناقش محتوياتها. شكرا دكتور مؤيد. الحمد لله القائل لا يسأل عما يفعل وهم يسألون، وصل اللهم على سيدنا محمد القائل كلكم راع وكلكم مسؤول عن رعيته. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا، اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم إني أعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعاء لا يسمع. أما بعد، عنوان الرسالة The effect of organizational variables on the practice of social responsibility patterns, a field study at the Jordanian private universities. تأثير عوامل تنظيمية على ممارسة أنماط المسؤولية الاجتماعية، دراسة على الجامعات الأردنية الخاصة. وانطلاقا من هنا، this thesis has divided into four chapters. It started with methodology and it consists with the basic element of any methodology: introduction, importance, objectives, model and previous studies. The second chapter consisted of three sections. The first section is the social responsibility of business organization. The second section deals with the theory of stakeholders, agency theory and stewardship theory. The section three, organizational variables, and it was size, age and capital. Chapter three, hypothesis testing and result discussion. Chapter four, conclusions and suggested recommendations. Many people might ask why social responsibility at this time. Social responsibility is one of the most important issues, ethical issues in today's business, especially after the collapses and the catastrophic failure of companies, big companies like Enron, Merrill Lynch, and etc. وصولا الى الازمه الماليه الحاليه. Business organizations are competing these days based on the ethical and social considerations or commitment, as well as in the Swedish community, joined the Eyes of Family this year,
under the code of 26,000. Social responsibility can be measured through many approaches, such as the buttons of social responsibility, which consists of three buttons: social, economic, and balance button. Social responsibility as well can be affected by many variables, for example, personal or organizational variables. That's why the study addresses the effect of organizational variables such as age, size, and capital on the social responsibility pattern, which is the social pattern, balance pattern, and the economic pattern of social responsibility. The problem of the study, from the pilot study I have made previously, I have found out that there is social responsibility contribution for the universities of Jordan. But even these universities have big capitals, enormous capitals, and big academic staff, as well as a large number of academic staff. This led many writers to display the fact that the increasing of the organizational variables, age, size, and capital, especially in the educational institutions, scanning, ascending the criticism for achieving such massive profits on the expense of other stakeholders. بمعنى آخر، هناك مساهمات كبيرة للجامعات الخاصة، إلا أن هذه المساهمات تركز على لا تتعدى موضوع programs, training programs, conferences أو seminars. هذا أدى في العديد من الكتاب إلى أن يظهروا نظرة نقدية للجامعات إلى أنها تحصل أو تجني أرباح هائلة من خدمتها، لكنها لا تعطي اهتماما كافيا إلى المجتمع المحيط فيها. The importance of this study has advantages. Have an advantage over the previous studies since it is study the effect of organizational variables, size, age, and capital on the social responsibility patterns, social balance, and economic pattern at the Jordanian private universities. It links the patterns of social responsibility with the organizational variables in the important sector. It studies the three patterns of social responsibility in the base of social responsibility theories. Study objectives. This study aims to achieve a number of objectives. The main objective of this study is to study the effect of the three organizational variables on the practice of the social responsibility patterns. Here's the point: to study the organizational factors or the organizational variables on the social responsibility patterns. On the social responsibility patterns, and it will provide a modest contribution in the field of social responsibility within the private university, and it established a set of recommendations that could be useful for management. The boundaries of the study, there is three boundaries of the study. The first one is the speciality boundaries, اللي هي الحدود المكانية للدراسة. It took the Jordanian private universities in Amman. Time boundaries, اللي هي الحدود الزمنية. It extended from 2008 until today. The humanity boundaries, the sample covered only the Deanery Council and the manager of public relations, as well as the society service center managers at the five universities we have to as a sample. The operational definitions here. The social responsibility as a definition, social responsibility can be defined as a duty and commitment. Duty and commitment of business organization toward the society. As a short behind duty and commitment and voluntary actions. الشرط فيها أنها تكون voluntary وليس موجهة، وهي تتعدى exceed the legal obligations، الالتزامات القانونية. هذا من شرط آخر أنها تكون قابلة للتطبيق. We can apply these social responsibility and try to make it as institutional business. The
The social responsibility patterns, we mean the patterns اللي هي social pattern واللي هو is reflected the stewardship theory. وهي ما تركز طبعا راح يبين معنا في الثيوري انها تركز على الستيوردشيب ثيوري اللي هو يعنى بوضع استراتيجيه بالصيد الاستراتيجي للبزنس. ذا بالانس باترن هو النفس بين الايكونوميك والسوشيال باترن. والايكونوميك باترن يركز ياخذ نظره فريدمان الكلاسيكال بوينت اوف فيو اند ذا سوشيال ريسبونسبيلتي اللي هي تركز على النظره الكلاسيكيه وتحقيق الارباح فقط. بالنسبة للorganizational variables, the three organizational variables was size اللي هو we consider size as our size is reflected the number of academic staff at each university من الخمس جامعات. The age يعكس the date from establishing date of the university until 2009. The capital is reflecting the financial capital, the current financial capital for each university. Model of the study, as we see, the individual variables are three: size, age, and capital. Effects on the dependent variables are social responsibility patterns. The patterns of social responsibility is an age based on the social from the higher social responsibility to the lowest social responsibility. I mean, social responsibility is the most, the higher level of the commitment in the social responsibility. The economic is the lowest, but the balanced one is finding a situation, a stable situation between the two patterns of social responsibility. The hypothesis based on the model we have seen before, تفضل البحث استخدام hypothesis zero والalternative. H zero. In general hypothesis, there is no statistical significant effect of organizational variables, which is size, age, and capital, on the social responsibility patterns, which is social balance or economic pattern. Then we divided the main hypothesis into three sub-hypotheses in order to measure the general hypothesis. The first sub-hypothesis أصبحت تختص بالsize. There is no statistical significant effect on size. Of the size and social responsibility pattern, as well as the age and the capital. Measurements, هذا الجدول بيعكس الorganizational variable بالنسبة للجامعات السامبل اللي احنا اخذناها عدد الاكاديميك ستايب اللي هو المتغيرات الorganizational age والfinancial capital for each university. هاي زي ما بنعرف انها ارقام زي ما بنعرف انها بسموها ارقام أرقام ثانية وليس يعني متغيرات كمية وليس تنوعية. بالنسبة للمجرمنت للباترنز أوف سوشيال ريسبونسبيلتي المربع الأول إلى اليسار يبين إنه تم ترتيب الأنماط اللي في المثلث على وفقا لأهميتها أو وفقا لتأثيرها في المسؤولية الاجتماعية. ومن ثم قسمنا إنه كل نمط اللون الأزرق في المسؤولية الاجتماعية يركز على ثلاث جهات من الجهات المسؤولية الاجتماعية من ستيك هولدرز آسف اللي هم employees local community and special categories. بينما يركز في economic pattern on the owners customers and competition, while the balance pattern of social responsibility is focusing on the six categories of the six categories at all. As we have seen من الأسفة الحمراء تبين إنه focusing on the first three stakeholders are reflecting the agency theory, while the blue بتركز على stewardship theory. أما مجموع الست categories هي تعكس نظرية stakeholder theory. Methodology بالنسبة للpopulation of the study. There is 15 private universities in Jordan. I have took a 5 university as a sample of this population, which is represent around 33.5% and the 5 university as you see below. The sample consists from three parties, which is Deanery Council, Public Relation Managers, and Managers of Social Service Center. The general sample consists of 62 dean and academic position or administrative position. The questionnaires divided to the sample as 53 questionnaire delivered to the Deanery Council,
5 questionnaires delivered to the public relation and 4 questionnaires delivered to the services, society service center. Unfortunately, we collected only 52 from the 62 questionnaire we have distributed, which is represent around 83%. Instrument reliability: the questionnaire was valid under the percent of 86.8%. The most important results from the title we have discussed, we want to measure the effect of the organizational variables on the practice of social responsibility patterns. من المين والسندر بيشن اللي طبعا هو الاكسبار بالتحديد غير انه there is a practice of social responsibility of the three social responsibility patterns. The most dominant pattern of the social responsibility was the balance pattern, وتبين انه في ان social وتبين انه في ان economic. There is no significant effect of size variable on the social responsibility pattern, since انه كان اعتقادنا انه the increasing in the age the increasing on the size will lead the university to adopt social or balanced pattern of social responsibility, or at least the economic pattern of social responsibility. The age shown that it has a highly considerable effect on the social and balanced pattern of social responsibility, which is good. The university capital has profound effect on social pattern of social responsibility. The more capital shown, higher social commitment in the universities. Conclusions from the previous results, we could be able to summarize some important conclusions, such as size variable does not affect on the patterns of social responsibility. The smallest size of the universities affects on the economic pattern of social responsibility, unlike على عكس ما توقعت الدراسة بأنه زيادة الحجم في حجم الجامعة سوف تقود إلى تبني social pattern. بالنسبة للage تبين بأنه هناك there is a significant effect for age on both social and balanced pattern of social responsibility. وبالتحديد الفئة نتيجة شافيتس تبين بأن الفئة التي تؤثر أكثر في السايز مقام المسؤولية الاجتماعية في الاجتماعية هي from 17 to 19 years old. Finally, the capital variable is also affecting on social responsibility, بالتحديد للجامعات التي يزيد رأسمالها عن 13 مليون جينيز. This figure shows the previous results and conclusions. As we see, the red color is reflecting the first sub-hypothesis, which is يعني assumed أو النتيجة اللي ظهرت معنا إنه small size of business organization is only affecting the small size is affecting the economic pattern of social responsibility, while the age is affecting both balance and social pattern of social responsibility, and finally the capital is affecting the large capitals is affecting on the social pattern of social responsibility. The final point is the recommendation. From the previous studies and conclusions, I want to give some suggested recommendation for both management and owners. Both management and owners should work together in an integral way in order to develop a strategy for social responsibility beside the strategic plan of the business. It is the duty of the owners to increase the financial authorities to the management in order to provide support for the management if the management want to serve the society. برضو ظهرت أن result there is no significant effect of size. Therefore, recommendation for size, we want the management to engage the academic staff planning for social for the social business of the universities, as long as the academic staff has varying in specialization, so every person of them can contribute by his way in the social responsibility. There is a different social responsibility is not a charity principle,
since the social responsibility is a way for serving society, and it's a long commitment of universities or business organization. The last recommendation is researchers such as future as a future study to compare the difference between Islamic and Arabic world and the Western world in terms of charitable principle and social responsibility contribution. أنا طبعاً بشكر في النهاية عمادة كلية الاقتصاد والعلوم الإدارية على جهدها في هذا العمل المتواضع، وأشكر أيضاً الذين ساهموا معي من أساتذة أفاضل في الكلية وخارج الكلية للوصول إلى هذا الجهد إلى هذا المستوى، كما أشكر جزيلاً إلى الأفاضل الأساتذة في مناقشة الرسالة على الشيخ محمود هذا الجهد. بارك الله فيكم، شكراً على الملخص الوافي. يتفضل الآن الزميل الفاضل دكتور نضال أمين الصالحي. طبعاً دكتور نضال أمين الصالحي غني عن التعريف، هو رئيس قسم إدارة الأعمال في جامعة عمان الأهلية، وصور 5 سنوات. تفضل. بسم الله الرحمن الرحيم. في البداية أحب أتقدم جزيل الشكر لعمادة الكلية ومثلا الدكتور غالب رفاعي على استضافتي لمناقشة هذه الرسالة وتعرفي على أعضاء اللجنة الزملائية، أنا سعيد جدا بالتعرف عليهم. طبعا احنا في المناقشات عادة بداية بحب أتقدم للطالب إبراهيم بالتقييم العام إنه جهد طيب اللي بذله، لكن احنا دائما اي عمل يقوم فيه اي انسان يحتاج دائما الى يعني اي ملاحظات سوف تصدر هي بمثابه اثراء للبحث، وان شاء الله ان تكون المناقشه للطالب اتمنى له التوفيق في المناقشه. بدايه انا عاده ببدا من العنوان، انا لاحظت على العنوان الطالب كثير ركز على طبعا الاساس organizational values اللي تكلم عنها. التايتل كان The Effect of Organizational Variables part 1 on هذا الـ Organizational Variables كثيرة جدا ومنها ما هو داخلي وخارجي وإلى آخره. فيا حبذا هلا في العنوان باللغة العربية في الاستبيان لاحظت أنه هو حدد ذكر أنه بعض ذكرت أن بعض المتغيرات التنظيمية، المتغيرات التنظيمية كثيرة جدا. فبداية كتصحيح يعني انا بعتبره انه يا ريت لو نحكي سيلكتد اورجانيزيشنال فاريبلز كبدايه العنوان حتى نتفق على شيء سيلكتد فاريبلز. هلا السؤال هو كالتالي، عاده اختيار الفاريبلز يحتاج الى كريتيريا، في كريتيريا يوز ان سيلكتينج ذا ايج كابيتال اند سايز. دكتور احنا اخترنا ثلاث متغيرات بالتحديد للجامعات المذكوره، اللي اولا السايز، نبدا بالسايز كون هو اول متغير. السايز يعكس عدد اعضاء الهيئه التدريسيه، كوننا احنا نتحدث عن corporate social responsibility او social responsibility، اذا زي ما انا بينت في الريكومنديشن لابد انه يكون هناك تاثير لهؤلاء الهيئه التدريسيه نتيجه الاكوميليتيف نولج اللي بتكون عندهم in order to provide services that society needs. بالنسبة للحجم، هذا بالنسبة للحجم. بالنسبة للأيج، اختيار الأيج هو يعني يعطي مكانة أو صورة نوعاً ما إنه هاي الجامعة كبيرة في السن، محتمل أو قد تساهم بمجموعة من المساهمات الاجتماعية نتيجة عمرها والcumulative knowledge والexperience. بالنسبة للكابيتال هو very critical element في جميع الدراسات، لأنه تعرف مرتبط بالقدرة المالية والقدرة الشرائية، بالتأثير على قرارات بعض الأحيان، بتغيير قرارات، فهذه المضمون الرئيسي. أنا ما راح أتبع يعني step by step في الأسئلة، لأنه بس راح أركز على نقطة الـ age، size، capital. هلا أنت ذكرت في رسالتك، أنت طبعاً بستخدم ثلاث correlation
ولا الكوفيشنت اوف ديتيرمينيشن. فانا بلاحظ يعني برايي الخاص انه السايد الثلاث متغيرات اللي اخترتهم تقريبا دي ار كورليت. فبالتالي انا حاب اعرف السبب اللي ليش ما استخدمت المالتي ديتيرمينيشن مثلا او ما استخدمت الكوفيشنت اوف ديتيرمينيشن. حضرتك انت ذاكره ذاكر تكلمت عن كوانتيتيف وكواليتيف، بس انا حابب توضح لي اياها بصوره مين هو الكواليتيف عندك الكواليتيف فاريبل ومين الكوانتيتيف كوانتيتيف. في بدايه التحليل اذا كنا بدنا نعمل مقارنه محاله ربط ما بين المتغيرات، وجهه نظري صحيحه، في بعض الدكاتره حكوا لي انه لربما مثلا طب الا يعقل انه مثلا الزياده في عمر الجامعه الا يتبعها زياده في العدد الاكاديمي، الا يتبعها نمو في راس المال؟ احنا من البدايه من لما ركزنا على العنوان ذكرنا بانه تاثير عوامل تنظيميه العوامل التنظيميه على انماط مسؤوليه اجتماعيه. وقمت انا بتحليل كل عامل على حده لتاثيره. لو كنت بدي اعمل دراسه للثلاث متغيرات وتاثيرها على الانماط لكان يحتاج تحليل اخر اللي هو ان نحلل العلاقه ما بينهم اللي هو بعتقد الكورليشن لازم يكون بينهم، ومن ثم عمل تحليل اخر بجانب هذا التحليل بين المتغيرات المستقله والمتغيرات التابعه. بس اعطيني بس فرصه. انا طبعا ما بفترض انك انت متخصص في الاحصاء، انا بسال في الاحصاء، بس انت لانك ذكرت في الرساله اكثر من مره انك انت ليش ما استخدمت الاوبشن اوف ديتيرمينيشن واخذت الوان واي انوت. انا سؤالي الان انه الثري فاريبلز دي ار كورليتد. هلا انت ذكرت السبب، اعطيني السبب العلمي. ليش ما اخذت على سبيل المثال ليش ما عملت انديفيدوال تيست؟ ليش ما اخذت تي على سبيل المثال تي تيست لكل فاريبل على حده وفي النهايه اخذت الاوفر اول بالاف؟ اعطيني السبب العلمي اللي انت ذكرته اللي هو احنا نتعامل مع متغيرات كوانتيتيف وكواليتيتيف. المتغيرات الكوانتيتيف اللي هي الاندبندنت فاريبلز اللي هي الارقام الاورجنايزيشنال ايج سايز اند كابيتال، بينما المتغيرات النوعيه اللي هي التي تعكس الثري باترنز. طبعا اذا بدنا نيجي نعمل قياس الباترنز اوف سوشيال سكورز النوعي مين هو؟ النوعي الباترنز اوف سوشيال سكورز، لانه يجب علينا تحويل المتغيرات النوعيه الى كميه لغايه قياسها. هل تعتقد انه الثري فاريبلز هم اللي كوريتيف؟ ولا الاندبندنت فاريبل هو؟ الاندبندنت فاريبلز هم اللي كوانتيتيف الاندبندنت بالضبط، لكن الديبندنت المتغير التابع هو اللي يكون. طيب هلا طبعا انت لو استخدمت التي حيظهر عندك حاجه اسمها المالتي كوليناريتي، وبالتالي يجوز استخدامها وتحتاج الى علاج. انت كان بامكانك تستخدم التي، لكن كنت راح تستخدم الهنسن ميثود وتعالج الموضوع، تعالج شيء اسمه المالتي كوليناريتي اللي هي تظهر عندما يكون الثري اندبندنت فاريبلز مالهم كوريليتد. نعم ماشي، يعني هذا تقريبا في البيت. حاب اروح بس للمقدمه للبدايه، يعني صفحه او بيج اف تروح بس للتايتلز بعضها. يعني في الميثودولوجي شابتر 1 ميثودولوجي بيج اف لتر اف في عندك ديفيكولتيز اند باوندريز اوف ذا ستدي. هلا عاده انا لاحظت طبعا الديفيكولتيز اللي انت حاطها او الباوندريز، اول شيء انا لما طلعت عليها ما عرفت مين الديفيكولتيز ومين الباوندريز. لاحظت ايضا انه بعضها هو سكوب اوف ستدي، سمارت ليمتيشن اوف ستدي البعض. هلا اذا سمحت لي دكتور مؤيد نستبدل كلمه باوندريز، خليها ليمتيشنز. دام انت حاطط ليمتيشنز اوف ستدي بدل كلمه باوندريز اوف ستدي. الملاحظه الثانيه كومنت الثاني بشكل سريع. تشابتر 2 عنوانه عندك شو هو عنوانه؟ ثيوريتيكال فريم ورك. نعم بقصد. هلا احنا بنتكلم عن الثيوريتيكال فريم ورك، يعني الجانب النظري مش هيك؟ الكونتنت اللي بتلاحظ الكونتنت الموجود هو عباره عن ريفيو، احنا بنسميها عاده ريفيو اوف ريليتد ليترشر اند ستاديز. فملاحظتي الثانيه انه البريفيو ستاديز هي موجوده في الميثودولوجي عندك. نعم. فيا حبذا انها لو انها تنتقل لريفيو اوف ريليتد ليترشر بالاصل لانها عاد ستاديز وتحاول شوي تحط لوكال ستاديز تفصل اللوكال ستاديز عن الفورين ستاديز. هلا في بدنا نروح شوي انا وياك للليميتيشنز او قبل الليميتيشنز عفوا للمين بروبلم اسف
statements of problem, problem of study. أعطيني تيبولوجية بسيطة لغة خاصة. Your statement. المين. تزايدت الانتقادات الحادة، تزايدت الانتقادات الموجهة إلى الجامعات الخاصة على اعتبار بأنها تحقق أرباح كبيرة دون الالتفات إلى المجتمع الخارجي أو على حساب فئات أخرى من المجتمع. طيب هلا البين بروبلم وين؟ هي هل هي الانتقاد؟ الانتقادات نعم. أم هو الـ increasing profit without giving attention to the social responsibility؟ هو نتيجة، هو البداية بتبدأ كالتالي. نتيجة تحقيق الأرباح الكبيرة وعدم الالتفات إلى المجتمع أصبحت هناك انتقادات. إذا مين بروبلم فيه؟ إذا تذكرت بوث. نعم هي تحقيق أرباح كبيرة على حساب المجتمع. بالضبط. نعم. فبالتالي المين بروبلم عندك اللي هي increasing؟ نعم. يعني increasing profits to increasing profits on the expense of profits. نعم. فبالتالي احنا عادة في الستديز بنحاول قدر الإمكان نحدد صراحة المين بروبلم وبعدين بنعطي السب بروبلمز. السب بروبلمز بنوضح انه هاي مين وهاي سب. حتى في النهاية لما بدنا نقيس هل احنا فعلا وصلنا لحل، يعني من خلال طبعا معطيات النتائج نستطيع ان نقيس جزئيا وبشكل عام. طبعا انا شفت الفرضيات بعرف انه عندك فرضيات عامة ولكن هاي مجرد ملاحظة قد تأخذ بها يعني لتحديد المين بروبلم والسب بروبلم على دكتور النقطة حقيقة في نتيجة زيادة الصخب في الأرباح على الالتفات إلى المجتمع ثم نتج عنها هي عملية الانتقال هاي كسب بروبلم وفي طبعا أذر سب بروبلم ممكن يدخل فيها عوامل أخرى. طيب بنروح للليميتيشنز causes and the limitations of the study. هلا ايه عندك؟ نمبر 1 انا لاحظت كلامك انت عن الانتشار الجغرافي للجامعات انه كان عائق بالنسبه لك. نعم مش هيك؟ نعم. difficulty ولا limitation؟ هي page 4. بس يعني لو طلعت نعم هي دكتور مش الانتشار الجغرافي هي إنه كان هناك قيد بأن حاولنا أن نحصل على كامل الكوستشنير من السامبل إلا أننا لم نستطع نتيجة طبعا عدة أمور من بينها إنه إما الاستبيان ضاع أو جانا وسائل مش هذا المفكور أنا مفكور spatially limitations صح spatial limitations the Jordanian private university in Amman يعني حتى الجملة تحتاج لإعادة صياغة مش واضحة بالضبط لأنها مش واضحة إذا كان من عمان بالعكس أفضل معناته ما في سباتشل ما فيش انتشار جغرافي هذا لاحظته هذا نقطة النقطة الثانية لاحظت من الجامعات اللي أنت اخترتها بالعكس هي قريبة من بعض الأوقات يعني it's not difficult to limitation for the study فيا ريت لو تسأل مقترحي إنك تستثنيها هاي النقطة الأولى يعني هلا الليميتيشن الثاني برضو إنك أنت بدأت من 2008 حتى الآن صحيح وواضح من الجهد الطيب الموجود يعني إنك أنت بذل جهود عالية أيضا هذه قد تكون هل هي difficulties ولا limitations هي دكتور في هاي الفقرة بالذات ما فهمت وجهة نظرك نعم. هي في هاي الفقرة بالذات هو كان في على ما يبدو الخطأ المفروض إنه مش difficulties المفروض إنها تكون مثلا boundaries of the study difficulties and boundaries of the study نعم. difficulties اللي هي أول سطرين بعدين يصير boundaries اللي هي A B C وتبقى كلمة limitation على ما يبدو أنا ما عندي مشكلة فيها في كلمة limitation جيدة ما عندي مشكلة فيها بس أنا بقول الموجود اللي عم نتكلم عليه إنه النقاط الموجودة هي لا تمثل limitation جميعها limitation بالنسبة لك يمكن تكون credit نعم بعضها قد يكون credit هلا النقطة الأخيرة سي هما ثلاثة اللي هي الهيومانيتي ليميتيشنز نعم شيء نعم. شو تقصد بالهيومانيتي المحددات البشريه او الحدود البشريه اللي هي من هم الاشخاص اللي خضعوا للكوشنير او الريسبوندنس هاي يعني بيحكوا التحديد البشري للعينه المستطاعه الرابعه من هي فهي بتدخل ضمن المحددات فبنحكي في البدايه محددات مكانيه شكلها هذا سكوب انت اخترت هلا ما حد طلب منك انك تاخذ بس الديز نعم هو الـ public relations managers صح هو الـ service managers صح انت اخترته
أنا لسه بدي أسألك، أنت ليش اخترت المبدأ؟ فهي مش limitation بالنسبة لك، هي scope of the study أنت حددته. فأنا بقترح الآن مقترح آخر، إنه يا ريت لو نخلي في عندك عنوان الآن تحط هاي النقطة فيه اللي هو scope of the study. هلا البعض بيسميها scope and limitation of the study، بحطهم وبذكر هاي النقاط لأنه أنت اللي حددت. نعم. هلا على فكرة تعطيل المفهوم هذا بتحديد النقاط جيد بالنسبة لك، حتى أنا كقارئ أعرف إنك أنت أخذت هذول الكلام، بس برضو لازم تذكر لي ليش اخترت الثلاثة؟ خذ على كيفية لما فكرنا في العينة التي يجيب سؤالها في الجامعة ومن الجامعة، كان الاقتراح في بعض المراحل إنه ليش ما نوزع العينة مثلا على الأكاديميك ستاف بشكل عام، إلا أن واجهنا مشكلة إنه لربما يكون تخضع الاستبيان مثلا في كلية التمريض، مع احترامي للجميع، لكن كلية التمريض أو الأكاديميك ستاف في كلية التمريض ممكن ما يكون عندهم الفكرة أو ما يكونش عندهم المعرفة الكافية في موضوع السوشيال ريسبونسبيليتي. فبالتالي توجهنا حكينا طيب إذا سألنا مجلس العمداء، على افتراض مجلس العمداء هو المجلس التنفيذي، أنت استطيع لا والله على الاطلاق، مش هل هو عدم الوصول له ولا عدم الوصول عضو في مجلس العمداء؟ هو عضو؟ نعم. فهو بس استثناء. أنا استثناء. نعم. على الصعوبة الوصول له، بتعرف يعني إنه رئيس جامعة بده يترك كل شيء ويعمل استبيان ممكن. هو بيكون وين بالنسبة لك؟ نعم. بالنسبة لك. طيب. السؤال الثاني اللي حطه عبد الكريم خلال الصياغة، أنا حطيت لك الأمور الشكلية ما راح أدخل فيها لأنه راح نطول، بس أنا بدي أركز على نقطة صراحة. أنا لاحظت في البداية بس كلمت إنت عن الـ population and sample، لاحظت إنت سميت الـ 15 private universities، سميتهم population، بعدين قلت إحنا نأخذ منهم samples 5 universities. هلا الـ 5 universities sample اللي بديتها، ورجعت حكيت إنه respondents اللي هم الديانز و sample هم السامبل. نعم. هلا وين السامبل؟ أوكي. ومين الـ population؟ في عنا 15 جامعة خاصة في الأردن. الدراسة تبعتي لم تتناول 15 جامعة، وإنما أخذت عينة من 15 جامعة، خمس جامعات اللي هم ذكرناهم: إسراء، بتراء، زيتوني، جامعة أعمال عربية، والعلوم التطبيقية. هاي سامبل أوف ذا بوبيوليشن، وهي تشكل نسبة 3% تقريبا. بينما السامبل أوف ذا ستدي ريسبوندنتس للكويشنير كانوا من الديك كونسل أوف ذا بوبيوليشن. أنا بحطهم من المقصود، يعني ارجع فقط نفسك وسمي الpopulation وسامبل five universities وخذ وسمي ال 652 سميهم respondents. تريح حالك يعني بس خلينا نكون بس كا يعني ناحية شكلية. طيب هلا بالنسبة لل population خلصنا منها، نروح ل page 8 7 first بعدين 8 نكمل على 8. في عندك number 4 ايش 7 number 4 انت كاتب هون انه في 4 dimensions صح؟ نعم. which are listed as hot. نعم. وبعدين ذكرت انت 7 dimensions عادي هم 4 ولا 7؟ هم 7 7 dimensions بس عشان تأكد بس سبب. السؤال اللي بدي أطرحه الآن عفواً في نفس الصفحة، أنت اخترت الزيتونة والإسراء. نعم. وجامعة العلوم التطبيقية وعمان العربية. نعم. شيء كل بدرة. نعم. كل بدرة. سبب اختيارهم. ليش ما اخترت مثلاً على سبيل المثال جامعة عمان الأهلية؟ تكون واحدة. هو إحنا أخذنا أحدث جامعة في البداية، أحدث جامعة تم تأسيسها لغاية دراسة تأثير العمر. أحدث جامعة وأقدم جامعة في التأسيس. مين أقدم جامعة؟ هي تصاميم عمان العربية. هي 90 تطبيقية 90 أو 89 في 89 أو 89-90 يمكن. طيب أنا حاطط ملاحظتين. أول شيء جامعة العلوم التطبيقية مش أقدم جامعة، جامعة عمان الأهلية أقدم جامعة. نعم. هذا واحد. اثنين أنا لاحظت أنت في صفحات أنا معلم يعني حاطط لك ملاحظات عليها، ذكرت إنه جامعة العلوم التطبيقية هي أقدم جامعة وبدأت 89. نعم.
هلا لما رحت للتيبل تبعك ومي لما رحت للايج ذكرت انها بادئه بال 91 انت بنفسك كنت تذكرها احيانا ب 89 بدايه على ارض الجامعه وبعدين ذكرت انها بال 91 طبعا ايش هون السؤال؟ هل انت اخترت كان هدفك تختار اقدم جامعه واحده في فوقات نعم فوقات في شو؟ نعم الفوقات الاولى في بالنسبه للايج اخذنا الجامعات مختلفه في الاعمار مختلفة في أحجام الأكاديميك ستاف ومختلفة في رؤوس أموالها. فمثلا في الإيج وجدنا بأنه هناك جامعات عمرها 3 سنوات وأقل، في جامعات عمرها 20 سنة وأكثر أو بداية 20 سنة. بالنسبة للسايز وجدنا بأنه هناك جامعات خاصة عددها مثلا الأكاديميك ستاف 91 بينما مثلا الجامعة الأكبر 314. فهاي اللي بتعرف العوامل هاي الاختلاف فيها نعم بيعمل ما في أي عوامل أخرى شخصية قد تكون لا يجوز لا أحيانا قرب المسافة علي لا علاقات تسهيل لا ما هو أنا العلاقة الوحيدة في جامعتي يعني نعم حتى أنه أحيانا لا يجوز فيه مش غلط أنه أنا كباحث أحيانا أذكر أنه هذه بالنسبة لي يعني تكون هي مور كونفينينت بمعنى آخر ممكن طيب إذا سمحت لي بس في نقطة بصفحة 8 صفحة 8 أنت عندك 62 51 أنت وزعت 62 استبيان 53 منهم على العمداء مجالس العمداء عفوا وخمسة deliver to the public relations manager وفي عندك 4 questionnaires to society لا أنت ذكرت أنه في عندك 11 استبيان كان بعضهم ما جاوبوا عليه والبعض الآخر استبعد لأسباب معينة شيء هلا ماذا لو إنه 11 استبيان هذول استبعدوا أنت عندك المانجرز البابليك ريليشن مانجرز على سبيل المثال في الخمس جامعات بدهم يكونوا خمسة نعم فأنا استغربت ليش الكوميونتي سيرفيس أربعة كان في جامعة في عدم وجود في جامعة في واحد من الجامعات ما فيها كوميونتي سيرفيس هو مش في البتراء مش سيرفيس سنتر كان يخضع لصندوق الملك عبد الله الذي يقوم بمهام السوشيال سيرفيس لكن مش ليس هو بمثابة السوشيال يعني ليس هو مركز خدمات المجتمع وإنما شخص كان بإمكانك يتوزع لمدير الصندوق هذا الألم نايم شيء هو ليس بدعم من الجامعة ما هي كان تخوف يعني السيرفيس سنترز يكون بدعم من الجامعة بتمويل من الجامعة بينما نجد الصندوق حتى عندنا احنا في صندوق هل استثني منهم احد؟ هل كان من ضمن الاربعه هذول واحد من ال 11 اللي ما ارجعوا للاستثناء؟ لا استثناء هاي الحاله استثناء هاي الحاله صندوق لا انا قصدت عفوا انت بعد ما وزعت اربعه هلا قد يكون الاربعه مثلا مو احتمال من ال 11 لا هو انا اخذت الاربعه يا ريت لو كنت وضحت لنا ال 11 ما بتستثني اربعه عشان ما عندك مشكله انت بالخمسه والاربعه هلا الخمسه اذا ما الخمسه اربعه منهم ما رجعوا فبالتالي الفينانس اللي تطلع فيها بدها تكون نوعا ما مشي بدها تكون بايس يعني انه كانه الدينز هم اللي اعطوا النتائج يعني اقتراحك في بس وضح انه الاربعه الكويشنيرز اللي تم استبعاد ال 11 تحديد هل هي الدينز ايوه اوكي موجوده صفحه 9 ما راح ناخذهم طبعا صفحه بصفحه بس لانه في شغله مهمه هون الريسبندنس كم واحد كان الريسبندنس كلهم 62 شخص 62 ورجعين منهم بين مجلس عمداء 51 يعني هو راح منهم 11 51 هو المفروض انه راح منهم 10 هلا كلها 52 على فكره كلها يعني مش شرطه واحد شيء في صفحه بيج 9 طلعت اعتمدت في 62 بس انت وضحت الاعداد الغريبه انه الفريكونسي عندك مثلا اعطيه للجندر على سبيل المثال في عندك 45 مين نعم 6 فيميل صح؟ نعم one missing one missing نعم الميسينج هذا بده يكون من 11 مش هيك؟ والتوتال عندك 52 صحيح والتوتالز كله بيطلع 52 يبقى بيطلع صحيح يعني صحيح. فهل هم 52 ولا 51؟ هم 52 والميسينج مش 11 كانوا 10 المفروض بس هي باي مستيك حتى تكررت نتيجه الكوبيز من سحب النسخ انت عفوا اعتمدتها 52 وفي بعض النتائج كنت تعتمدها 51 اعتمدتها مو؟ لا في نتائجها 52 المفروض نعم فهي
هيدن فاليوز شيء نعم طلع الديجري اوف فريدمز نعم عندك 2 ديجريز اوف فريدمز نعم دخلت ويدين جروبس نعم بتوين جروبس نعم عشان هيك كان السؤال كان بس انا لاحظت من خلال المعطيات في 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 صفحه 10 انه الجامعات اللي اخذت يا ابراهيم انت حكيت حتى يكون في فروقات بينهم بس انا بدي اعطيك مثال صغير الايج مثلا على سبيل المثال التطبيقيه 20 years صح نعم الاسراء 18 نعم البتراء 18 years 16 years زيتونه انت لاحظ هذول الثلاثه انت عندك اربعه نعم طبعا عندك العمل العربي 8 سنوات في فروق بينه وبين التطبيقيه فقط لكن الثلاثه اللي عندك متقاربان يعني ما اعتقدش الايج هون راح يعطيك نتيجه وخاصه انه النتائج اللي عندك وضحت انه الايج مؤثر هلا السايز ما كان مؤثر باستثناء السمولست سايز كانت عكسيه العمليه اثر فيا ريت لو توضح لنا لانك انت ذكرت انه فروقات وانا ملاحظ انه ما في فروقات مش بس بالايج على فكره ليس فقط بالايج نفس الجامعات الثلاثه في الكابيتال ايضا الديفرنسز فيري لو يعني تقريبا اولموست ذا سيم فيا ريت تعطينا فكره عن المعطيات بالنسبة للإيج متغير الإيج إحنا أخذنا أقل عمر في المتوفر أقل عمر متوفر في المجتمع وأعلى عمر متوفر في المجتمع وما دون ذلك حتى على مستوى الجامعات مدة 12 سنة ما وجدنا بالنسبة لرأس المال حاولنا نوجد طبعا هو في فرق كبير في رؤوس الأموال إنه في عندنا جامعة 59 ألف رأس مالها وفي جامعات 40 مليون ونص في رينج كبير وما بين ذلك خمسة وشوي سبعة عفوا 50 ألف 40 59,000 نعم مش 59,000 9.59 اللي هي 590,000 نعم نعم 59,000 موجود عند بالنسبة لجامعة العلوم التطبيقية 40 مليون ونص راس مالها فأصغر قيمة مع أعلى قيمة يعني ما دون ذلك لازم يجي في نص هاي الفئات إنه ما في أكثر وما في أقل. بس الفروق أنت عملت إنترفلز أنا شفت يعني هلا ليترون إحنا عم نناقش بشكل عام أنا عشان نخلص. أنت حطيت إنترفلز وأنا لاحظت إنه الإنترفلز تبعتك أصلاً اللي أنت وضعتها. نعم. تعرفش على أي أسس أنت اعتمدت. نعم. يعني مثلاً أعطيك مثال الإيج قلت less than 143. نعم. هاي شيء. نعم. بعدين وصلت. هلا أنت اعتمدت أسس معينة في الإنترفلز. نعم. طبعاً. في عندنا في الإحصاء دكتور يمكن أنت أعلم مني في هالموضوع ما يعرف بطول الفترة. نعم. الآن ما يخضع تقانون الفترة بالنسبة للكابيتال يختلف تماماً عن ما يخضع للإيج أو مثلاً السايز فلما نيجي نحكي مثلاً نوزع استبيان في الشركة عدد عاملين 20,000 عامل ما بصير إن نيجي نحكي مثلاً من 1 إلى 20 العامل من 1 إلى 20 فبنيجي نحكي من 1 أقل من 200 أقل من 300 فهي تبعاً لظروف هاي ما في مشكلة هاي البداية والنهاية حتى لا أنا السؤال سألته عفوا الانترفلز تبعت اللي عندك كانت عشان يصير في تقارب كثير كانت جدا متقاربة يعني أعطيتك مثال 18 18 16 نعم. الفرق بينهم مش كبير نعم. مع إنه في النتائج أنت اعتمادك مش فقط على الحد الأعلى والحد الأدنى نعم. على أيضا نعم. في عندك 3 انترفلز مهم جدا أوت أوف 5 فبالتالي لاحظت إنه قد تكون هذه لها دور طبعا لها دور في تحديد الريزلتس اللي طلعت فيها نعم. بالنسبة للتأمينات يعني تقول بعين الاعتبار كنتيجة reliability والvalidity بس تعطينا بشكل سريع كيف عملت تيست وريد تيست للvalidity هاي دكتور يتم توزيع استبيان طبعا احنا مشان لغايات قياس ثبات الاستبيان طبعا هي في عملية توثيق الاستبيان بدأت بعدة مراحل بداية بدأ بتوزيع الاستبيان المبدأ الذي تم تطويره من كتاب إلى لجنة محكمين ولجنة قائمة محكمين موجودة في اللجنة أخذنا ملاحظات عليها هذا ما يسمى بالصدق الظاهري الفيس فاليدتي ومن ثم للتأكد منها قمنا بعمل ريلايبلتي أناليسيس قبل الفاليدتي اللي هي الفاليدتي هي طلعت معك 86 بوينت سمثينج بالضبط الكرومباخ الفا للريلايبلتي تستخدم نعم الفاليدتي ما استخدم تيست نعم الفاليدتي تيست تيست بحيث يقوم الباحث بتوزيع وزعنا على 10 اشخاص من اصل 62 اللي كانت عين وزعنا على 10 اشخاص من جامعه في احدى الجامعات
في جامعة هم التحديد الكوستشنير، ومن ثم بعد أسبوعين رجعنا وزعنا 14 أيام من شهرنا وزعنا نفس السيريال مرة أخرى. طبعا الإحصاء أدخل البيانات وطلع بنسبة مئوية في التحليل الأول والتحليل الثاني. هذا الفاليديتي بالنسبة للفاليديتي. ولا أنت عادة بتوزع السيريال وتعمل دراي ران لمين؟ للفاليديتي ولا الفاليديتي؟ للفاليديتي للموثوقية. أوكي، بعد ما رجعوا لك يعني استخدمت كرومباخ ألفا؟ استخدمنا كرومباخ ألفا لغايات تثبيت وضع الاستبيان، إنه الاستبيان ممكن استخدامه في دراسات. طب لو طلع معك 65 لا لا يبقى. أنا بعرف 71 يمكن مفروض. يعني في رينج معين. نعم. الفاليديتي لها برضه؟ الفاليديتي لها حد أنا بعرف يمكن لأنك أنت ذاكر، أنا بسألك عن اللي ذاكره يعني. أنا الإحصاء حكى يمكن 70 وطالع واحد 75 وطالع. يعني 86 طيب أنا بدي يعني أعطيك مجال لأخوان زملائي بس بدي أسأل سؤال صراحة عن الترجمة الفاليديتي. أنت يعني ملخص الدراسة عندك أخذت 3 independent variables اللي هي سميتها أنت organization variables age capital size وأثرها على social responsibility patterns اللي هم كانوا ثلاثة economic والsocial والbalance اللي هو mix شيء social economic. أنا لاحظت طبعا بالنسبة بدي أعطيك مثال بس مثال بالنسبة للفترن الأول اللي هو الإيكونوميك هو أونرز كاستمرز كومبيتيشن صح؟ نعم. هلا السوشيال بخص مين؟ الإمبلويز الكوميونيتي والسبيشال ايكونوميكس حلو أوكي. والبالانس مش مالهم ستة؟ نعم البالانس حلو جوز. هلا أنت يعني لما عملت فرضية ثلاثة وطلعت فيهم وكذا ليش ما أخذت بس تو فاليوز اللي هو كوميك و تو فاليوز اللي هم عفوا تو باترنز تو باترنز وبعدين اخذت التوتال تبعهم احصائيا واخذت الافكت تبعهم السوشيال ريسبونسبيلتي باترنز. يعني ليش اخذت البالانس مع انه انا لاحظت هلا اسئله الاستبيان في البالانس كانت نفس الاسئله اقل ولا مختلفه؟ لا لا طبيعي نوع السؤال نفس السؤال. نعم نوعا ما مختلف موجه نوعا ما مختلف بصيغه اخرى مصطلح. نعم. فانت ليش صرت بطريقه اخرى؟ وانت مع انك امتحنت يعني فيديو كاست او سوشيال واخذت الريزلت انا عم بسال صح اللي يكون اللي سويته هو صح بس انا عم يعني بستفسر انه ليش كان عندنا باتر ثالث بالضبط ليش اخذته بما انه هو يشمل اكزاكتلي ذا فيرست تو هو لا يجمع باتر لا يجمع بين الاول والثاني من ناحيه التحليل وانما يجمع في الفكر تبعه واعطيته 19 questions نعم 16 سؤال نعم. واخذ الحد نعم. الاعلى نعم من 12 16 19 نعم نعم, نعم صح بالنسبه للفروق ما بين هالنقاط انه القمر الاخر هو يركز على بعض الاقتصاديه الكلاسيكيه الاقتصاديه البحث بينما السوشيال باتر هو الذي يركز على النظره الكومبريهنسيف ستيوارد شيب او الرعايه مدخل الرعايه الشامل في المسؤول الاجتماعي اللي هو السوشيال باترن. الان اذا كنت انا بدي احط الاثنين باترن بس واختبر اذا انا عندي حكم مسبق راح يكون بانه يا راح يكون ابيض يا اسود ولكن طبعا انا اخذت الموديل او الابروتش اللي انا عملت عليه تيست من ليترشر ريفيو موجود ومع هيك تبين بانه حددت انت من وين السبيان نعم تبين بانه هناك فعلا ممارسه انا بعتقد اني كنت محظوظ باختيار هذا الابروتش لانه لحد الان ما زال هناك يعني مش خلاف لا زال هناك عدم وضوح في مفهوم البالانس ريسبونسبيلتي بينما في بعض الابروتشز وضحوا البالانس باترن والسوشيال ريسبونسبيلتي من خلال مثلا النظره الكلاسيكيه نظرة كلاسيكية نظرة بيئية ونظرة إدارية يسموه في بعض الحالات يسموه نظرة إدارية فأنا أعتقد أنه كنت محظوظ في اختيار البلد هو الحالة المتوازنة ما بين الإيكونوميك يعني يحقق ربح اللي يحقق الإيكونوميك ولا يتغافل عن القضايا التي يجب أن نركز عليها السوشيال باترن والسوشيال ريسبونسبيلتي شكرا جزيلا أستاذنا على ملاحظاتي القيمة في إطار المنهجية في إطار المتغيرات في إطار كيفية اختيار هذه المتغيرات وبالتأكيد يعني يتكلم عن خبرة في هذا المجال وهي بالتأكيد ملاحظات قيمة سوف يأخذ بها الباحث لأنها ستكون تعزز قيمة هذا البحث العلمي. تفضل الآن.
الآن زميلنا الفاضل الدكتور عبد العزيز الرداوي، وطبعا زميلنا أيضا ثلاث رؤساء أحزاب الحقيقة في هذا اللجنة لمناقشة موضوع من صميم العمل الجامعي. شكرا جزيلا أستاذنا الفاضل أستاذ المؤيد. بسم الله الرحمن الرحيم. وما أوتيتم من العلم إلا قليلا، صدق الله العظيم. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. ابتداء لا بد أن من كلمة شكر وتقدير إلى عمادة الكلية متمثلة في شخص السيد العميد، وذلك لثقتها وتكليفنا بمناقشة رسالة الطالب إبراهيم. سبقني الأخ الأستاذ نضال رئيس قسم إدارة الأعمال في جامعة عمان، وحقيقة أنا أتذكر كليا أستاذ إبراهيم مع الملاحظات التي أثارها أستاذ نضال، وأنا ما شغف بس إن شاء الله ما لح محاولة أتجاوزها وما أمر عليها. فيما يتعلق بروح الأخ أو الطالب إبراهيم، أنا صارت لي فرصة أن أقرأ هذه الأطروحة مرتين وفي زمنين متباعدين، وللأمانة العلمية لا بد أن أقول أن هذه الرسالة في شكلها الحالي النهائي تعبر عن جهد علمي يستحق التقدير والاحترام. وكما يقول المثل الشعر، الشجرة المثمرة ترمى بالحصى لغرض الحصول على الثمار. ولذلك فملاحظاتي التي سوف أثيرها إضافة إلى ملاحظات الأخي أستاذ نيران سوف لن تنقص من قيمة الأطروحة، بل هي إثراء وعملية إغناء لما ورد بها من جوانب علمية. وأيضا قبل أن أدخل في ملاحظاتي لا بد من كلمة ثناء حول هذا الجدل حقيقة، حيث يشكل هذا الموضوع أهمية كبيرة في حياة منظمات الأعمال. ومن المعروف أن منظمة الأعمال تبدأ صغيرة في كل شيء، ولولا المجتمع الذي تعيش فيه الذي يعمل على توفير البيئة الملائمة السليمة التي تساهم في نجاح هذه المنظمة وتطورها وتحقيق أرباحها إلى المالكين لما استطاعت المنظمة أن تحقق ذلك. ومن هذا المنطلق الرسالة أو الدراسة تذهب إلى تثبيت حقوق المجتمع على منظمات الأعمال، وفي تقديري أن هذا المجتمع يمتلك حقوق على منظمات الأعمال الخاصة، لأنه هي التي ساهمت في تحقيق الأرباح لهذه المنظمات. لولا البيئة الملائمة لما استطاعت المنظمة أن تحقق ما حققته. من زاوية أخرى حقيقة أنا أثني على الباحث اللي وفق في توضيح أشكال المسؤولية الاجتماعية، ووضح إلى الجامعات اللي هي الكيس ستدي بالنسبة لها أو الجانب التطبيقي، ووضح لها كيفية أو كيف يمكن للجامعات الخاصة أن تتبنى أشكال المسؤولية الاجتماعية المختلفة، وكيف تساهم في تحقيق ما يطلبه المجتمع أو حقوق المجتمع، وعلى وأن تذهب الجامعات إلى عدم الوقوف على شكل واحد أو على نمط واحد من أنماط المسؤولية الاجتماعية، بل أن تأخذ جميع أنماط المسؤولية الاجتماعية بنظر الاعتبار وفقاً إلى المتغيرات التنظيمية التي تعيشها المنظمة. هذه كلمة مقدمة. أما ملاحظاتي أستاذ إبراهيم فملاحظاتي حتكون على نوعين، ملاحظات شكلية وملاحظات علمية، وأنا ملاحظ كثير. الملاحظات الشكلية أنا حقيقة مسوي لك بها قائمة وحاطك إياها إن شاء الله. أخطاء مطبعية قليلة جدا للأمانة في الأطروحة، أنا قريت الأطروحة أخطاء مطبعية قليلة. هناك أخطاء في الكتابة خاصة في موضوع السمول والكابتر لتر، يعني تبدأ بسمول لتر وهناك كابتر لتر أثناء الشرح أو أثناء الكتابة.
كثير حقيقه شاهد لاحظت ان حضرتك تستخدم مصطلحات، يعني مختصرات عفوا ليس مصطلحات، مختصرات للمصطلحات في الرساله، في رسائل الماجستير ورسائل الدكتوراه يفضل ان يكتب المصطلح كاملا. يعني الاس ار هو السوشيال ريسبونسبيلتي، انا اكتبه يعني ما تضر وانت كاتبه، انت كاتب السوشيال ريسبونسبيلتي وحاطه بين قوسين اس ار، وهكذا كثير. فارجو ان تبتعد عن استخدام المختصرات. وكذلك موضوع المصطلحات المستخدمه، يعني مره تقول لنا فايربلز ومره تقول لنا فاكتورز، مره تقول لنا امباكت ومره تقول لنا افكت ومره تقول لنا انفلونس. يعني خلينا نتفق ان تكون المصطلحات موحده افضل حتى تعطي فهما واحدا. انا سابدا بالعنوان في ملاحظاتي العلميه، سابدا من حيث بدا اخي استاذ نضال. استاذ نضال ركز على الجانب الشق الاول The effect of organizational variables، فركز على organizational variables وانا ما راح اتناقش فيه لانه متفق تماما مع ما ذهب الى الدكتور نضال. ولكن ساذهب مع حضرتك الى الجزء الثاني السوشيال ريسبونسبيلتيز. حقيقه استاذ ابراهيم في الادبيات العلميه في مجال السوشيال ريسبونسبيلتيز وجيت قرأت يعني قرأت مراجع كثير في هذا الموضوع، لاحظت من خلال قراءاتي ان هناك نوعين من الـ social responsibilities، the classical approach و the modern approach. the classical approach هو النموذج الاقتصادي الذي تبناه العالم الامريكي الاقتصادي فريدمان الحاصل على جائزه نوبل للاقتصاد، والذي يقول ان المسؤوليه الاجتماعيه لمنظمات الاعمال تتركز في انه كيف تستطيع هذه المنظمات على ان تحقق اعلى ربح، وبتحقيق اعلى ربح ممكن للمالكين، فبالتالي هي حققت مسؤوليتها الاجتماعيه ويورد مبررات حقيقه لهذا الجانب فيما يتعلق باستخدام العماله، تقديم سلعه جديده بنوعيه ممتازه، توفير حاجات للمجتمع، توفير خدمات للمجتمع من خلال تحقيق هذا الربح. وهذه ما سميتها حضرتك الايكونوميك باترنز. اما فيما يتعلق بالنموذج الثاني اللي هو جابي كارول الذي قال انا اؤيد ما ذهب الى فريدمان ولكن اضاف كلمه لكن، قال ان المجتمع الذي تعيش فيه منظمات الاعمال وتحقق من خلال البيئه التي يوفرها هذا المجتمع لمنظمات الاعمال الارباح، أن للمجتمع حصة أو نسبة من الأرباح يجب أن تعاد إلى هذا المجتمع على شكل خدمات، على شكل من أشكال تقديم الخدمة، ما سماها social responsibility للمجتمع. حضرتك من خلال ما ورد بالأطروحة أنت أعطيتنا ثلاثة أنماط الإيكونوميك والسوشيال وجبت لنا البالانس. حقيقة أنا أقرأ في مراجع موضع البالانس يعني فيما يتعلق، يعني اشار الى في النهايه الاخير الاستاذ الدكتور نضال، ولكن انا ارى انه انت يعني ومكتفي مثل ما قال لك الدكتور نضال بالنوعين الرئيسيين، جبت لنا نوع ثالث ما استطعت ان توفق بالاطروحه ان تعطينا وضوح لهذا النمط الثالث، وحاولت ان نسوي ميكس بين النمط الاول والنمط الثاني وتصل الى النمط الثالث. بس اريد توضيح لحضرتك حول بشكل بسيط من أين أو ما هي المراجع التي اعتمدتها في تحديد النمط الثالث؟ نعم دكتور، في كتاب طبعا الثلاثة أنماط هي أحد المداخل، ثلاثة أنماط أو ما يعرف بأنماط المسؤولية الاجتماعية أحد المداخل، طبعا هي أنا الموجود عندي خمس أو ست مداخل للمسؤولية الاجتماعية، تقسيم الأنماط الاجتماعية لثلاث أنماط أحد المداخل الخمسة المستخدمة في المسؤولية الاجتماعية لقياس المسؤولية الاجتماعية. طبعاً هذا يظهر في كتب أخلاقيات الأعمال بشكل عام، الأنماط موجودة. لكن نمط المسؤولية الاجتماعية أو تقسيم الأنماط الاجتماعية لثلاثة أنماط ورد ذكره في كتاب عام 2005 في عمان طبعاً للدكتور طاهر محسن الغالي وصالح مهدي العامري. كما تم اختبار هذا النموذج في بحث آخر في جامعة بغداد الدراسة النهائية في بحث مفرع، فهو نمط قائم موجود وتم بحث من قبل أيضا دكتور طاهر. نعم يعني أنت مرجعك دكتور طاهر في هذا نعم وبالتالي
الدراسة في توثيقه في ليترشر موجود وتم اختباره حتى في البيئة الأردنية على مجموعة من البنوك الأردنية في قطاع الخدمات بالتحديد. أشكرك رايك. أرجع إلى صفحة 2 بالمشكلة الحقيقة. أنا المشكلة أشارك أستاذ دكتور بس أريد أخذها قليلاً أستاذ إبراهيم. يعني حضرتك تقول أن مشكلة الدراسة أن الأستاذ الدكتور أبو نبعة في بحر قد انتقد الجامعات الخاصة بأنها هي مقصرة باتجاه المسؤولية الاجتماعية للمجتمع. هذه المشكلة تقع على هذا البحر. في هذا الجانب بس بدي أقول لك يا أستاذ إبراهيم، هل يعقل أنه أنا أقيم أو أنشئ دراسة وأبدأ أجمع معلومات وأحلل على مجرد رأي بأستاذ معين؟ قد يكون مش صحيح وقد يكون صحيح. أنا بدي أسألك هنا، هل حضرتك أنت كفاية قد تحققت لنفسك مما ذهب إليه من نتيجة الأستاذ أبو نبعة أم لا؟ نعم صحيح. يعني هل حضرتك قمت بكالوت ستدي؟ نعم. هل قمت بزيارة؟ هل قمت بانترفيو؟ هل شو هي الأساسيات التي اعتمدها حيث تحول هذه النقطة التي أشار إليها الأستاذ أبو نبعة إلى مشكلة دراسة ماجستير؟ نعم صحيح. نعم. في البداية دكتور، بالإضافة إلى آراء الكتاب اللي ذكرتهم في المقدمة وهو يعني آراءهم جيدة، قمت في بداية البحث، طبعا هو البحث يبدأ من إما بايلوت ستدي أو مسح بي أو نتيجة ظاهرة معينة طرأت السبعة أمور أو جذبت انتباه البحث. أنا قمت في دراسة بايلوت ستدي على عديد من الجامعات قبل أن أحدد الجامعات الخمسة. زرنا في البداية مراكز خدمات المجتمع وسألنا عن ماذا تقدم الجامعات، وبالتالي يعني حضرتك قايم بايلوت ستدي. نعم نعم. ليش ما ذكرت هاي عديد؟ اذكرها تعزيز لك، اذكرها بالمشكلة، اذكرها حتى تعزز وجهة نظرك. الفقرة الأخيرة بالمشكلة تتحدث لنا عن القطاع الخاص السعودي والجامعات الخاصة السعودية. شو علاقة القطاع الخاص السعودي بالمسؤولية الاجتماعية في الجامعات الأردنية؟ يعني أنت بدك تبحث عن مشكلة في الجامعات الأردنية، بل أفضل أن تأخذ الجامعات الأردنية. أنا أعرف شو حضرتك جايبهم. هو تأكيد على إنه المشكلة ليست فقط مشكلة محلية وإنما مشكلة حتى على مستوى الوطن. أنا أقترح عليك إبراهيم، هذه الفقرة تنقلها للأهمية. بالأهمية نعم تشتغل مضبوط، أنه لأهمية الدراسة في مجال المسؤولية الاجتماعية أنه هناك أكثر من جهة في الأردن وخارج الأردن تتولى الاهتمام بالمسؤولية الاجتماعية. حمر سريعا حول حتى لا الليميتيشن والديفيكولتيز، انا اتفق تماما مع ما ذهب الى الاستاذ دكتور نيلان. التعاريف الاجرائيه في صفحه 6 استاذ، في صفحه 4 استاذ ابراهيم، قلنا تعاريف اجرائيه للايج والسايز والكابيتالز، بس من تقرا الصفحه ما في تعريف. ارجو ان ترى تعاريف اجرائيه، انت تقول عنوان الفقره تعاريف اجرائيه، فعرف لنا الايج وعرف لنا السايز وعرف لنا الكابيتال حتى تكون النموذج. حقيقه انت عرفت النموذج غير ما موجود عندنا بالاطروح. انت بالفرضيات وبالعنوان تقول تاثير المتغيرات التنظيميه على انماط المسؤوليه الاجتماعيه. فانا اعتقد انه النموذج مالتك استاذ ابراهيم يراد له اعاده رسم. وانا رسمه حقيقه رسم الكيان، لأنه المفروض تطلع الإيش السايز يطلع على السوشيال وعلى البالانس وعلى الإيكونومي، ومن ثم الإيش على السوشيال وعلى البالانس وعلى الإيكونومي، والكابيتال هكذا حتى تستطيع. أن شلون تختبر الفرضيات؟ أنت عندك فرضيات بدك تختبرها، أنت ماخذ فرضية تقول أثر السايز على السوشيال والبالانس والإيكونومي، وأثر الإيش على السوشيال والبالانس والإيكونومي، وأثر الكابيتال هكذا. فأعتقد هذا يراد إعادة الصياغة بالنموذج، يبقى حتى يطابق مع العنوان ويطابق مع الفرضيات. والنقطة الأخرى السهم، أنت كاتب لنا حقيقة بالسهم effect on biodiversity management. شو علاقة biodiversity management بالموضوع؟ لا أنت ماخذ التحليل، لا أنت ماخذ بجمع المعلومات، لا أنت ماخذ بالكوشنير، أنت بالفرضيات، أنت هنا حاط effect on. ممتاز.
فاعتقد هذه ممكن هذه تصلح الافكت اون. بس الاس لازم تنشال. نعم الافكت بدون اس. ديبندنت فيريبلز الاس لازم تنشال. نعم. في صفحة 8 أستاذ إبراهيم على السريع الحجم الحجم المجتمع اللي جي سويت لنا من عند الداتا كولكشن سامبل حضرتك تقول لنا 62 بس ما قلت إن المجتمع إيش قد يعني 62 من كم؟ 62 كل المجتمع كله هو إذا معنى سامبل هو المجتمع هسه كله أنت جمعت من عند المعلومات. في صفحة 15 أستاذ إبراهيم حضرتك عفوا في صفحة 10 آسف في صفحة 10 تقول أنا استخدمت ال لا نعم تقول استخدمت لعملية جمع المعلومات أسلوبين أسلوب الاستمارة الاستبيان الكويشنيرز وتقول تو انترفيوز أنت تسوي عملية يعني مقابلات وجمع معلومات طيب وين هذه المعلومات اللي جمعتها بأسلوب المقابلة؟ كانت في الستدي في دراستك هنا أنا جمعت المعلومات في دراستي بطريقتين طريقة المقابلة وطريقة استمارة الاستبيان فالمقابلة تحليل يختلف عن تحليل استمارة الاستبيان كليا وبالتالي يفترض إذا بالبيولوجستدي وأنت ما ذاك من البيولوجستدي فأساسا ما ما تذكره هنا أستاذ إبراهيم بعدين الأخ الأستاذ طاهر أنت ماخذ من عنده هو كمرجع لو ماخذ استمارة الاستبيان مطور استبيان إذا هو مو مرجع هو الشيء صحح العبارة the researcher gathers primary information إلى آخره من نموذج تطوير لنموذج الأستاذ الدكتور طاهر وليس أستاذ طاهر مرجع أو فرانسيس بما يتعلق في هذا الجانب أستاذ طاهر مختصر جدا مختصر ما عندي بس بجانب النظري صفحة 50 أستاذ إبراهيم حتى لا نطيل على الأفواه في صفحة 50 العنوان مالتك section 3 organizational variables صح؟ نعم ذاكرنا بالبداية ثلاثة أربعة نقاط نعتبرها مبررات لاختيار السؤال اللي سألك عليه الدكتور نيران ما هي مبررات اختيار الثلاثة من بين مجموعة كبيرة أو كم كبير من المتغيرات التمرينية أنا أرى أن هذه النقاط الأربعة هي ليس مبررات يا أستاذ إبراهيم يعني أنا أختار المبرر للدراسة ماتي للمبرر والمختار لأنه سهل لأن الوقت اللي يتاح لي قصير لأنه ما يحقق لي حساسية عالية لو بالعكس أكو نقاط مهمة أخرى تقول لنا لماذا السايز والإيج والكابيتال فأعتقد يحتاج إعادة النظر بهذه النقاط الأربعة اللي ذاكرها في صفحة 50 في صفحة 51 تبدأ تشرح لنا تقول لنا الأورجنايزيشن organizational size والorganizational age والorganizational capital كل اللي منطينا يا أستاذ إبراهيم أنا كنت أتمنى هذا theoretical أنت هنا تتحدث practical تتحدث تعريف الـ age وتنتقل بالصفحة الثانية تتحدث عن الجامعات الخمسة اللي ما تتحدث as a sample هذا مثبت هذا practical أعتقد يحتاج أن أرى في هذا في هذا في هذا أهمية تعريف المتغير أهمية المتغير كيف يؤثر هذا المتغير ما هي وسائل قياس المتغير هاي الثيوريتيكال ماتر وبعدين إذا تريد تقول لنا على الجامعات تعطينا بالأخير بس أيدي صغيرة تقول أنه أنا اختاريت الخمس جامعات لهذه الأسئلة لأنه يتمثل بها هذه النقاط اللي أشرت لها النقطة اللي أشار إليها دكتور نيران أنا حقيقة أنا أتفق وياك لماذا لم تعمل عملية الكوريشن بتوين تثريف الفيريبلز يعني كنت أتمنى أن أشوف أنت عنوانك أثر المتغيرات التنظيمية على كنت أتمنى أثرها العلاقة ما بين الثلاثة وأثرها على كل وحدة راح تعطيك نتائج قد تعزز النتائج اللي حضرتك ذهبت بها في هذا الجانب في التوصيات أستاذ إبراهيم بالبحوث الماستر والدكتوراه
يفضل للطالب ان لا يشرح. يعني انا اقرا التوصيه اربع اسطر الاولى انت تشرح عن الدراسه والنتائج، وبالاخير تقول from this point. التوصيات يفضل الطالب ان يذهب دايركت الى التوصيه، بعدين يقول لنا ممكن يقولها للمنظمه انه هذه التوصيه ممكن ان تتحقق او تطبق من خلال، يمكن ان تعطي بعد ان تعطي التوصيه، مو انت اربع اسطر تخلي القارئ يعجز، وبعدين من يوصل للنقطه اللي يريد يقراها المهمه هو فكره كانت صاير في مجال اخر. ما قبل الاخيره، النقطه ما قبل الاخيره، المراجع استاذ ابراهيم، انا احنا في 2010 هل يعقل في اطروحه ماجستير 2010 يذكر مرجع عام 1966؟ يعني بعيد استاذ ابراهيم، الا اذا كانت حقيقه علميه لا تتغير يمكن ان ارجع المرجع القديم. اما بالجانب العلمي، الجانب العلمي يوميا ياخذ تطور يوميا بحوث يوميا كذا، فاعتقد كثير بعيده 1900 خاصه في رقم 1 و7 و12 و13 يعني 76 عن 66 و 72 و 73 بعيدة كثير استاذ ابراهيم في هذا الجانب. اخيرا استاذ مؤيد اقول وفوق كل ذي علم علي، صدق الله العظيم. شكرا للاستاذ الطالب وللاستاذ المشرف، والسلام عليكم ورحمه الله. دائما الافكار لما تتلاقى مع بعضها البعض تقدم اشياء افضل واحسن. دائما الشجرة المثمرة كما تفضل الأستاذ العزيز هي التي ترمى، وبعد من أهمية هذا البحث هو أثار هكذا أسئلة. والحقيقة موضوع المسؤولية الاجتماعية ليس كموضوع هين، وعندي بعض الملاحظات بعدين في هذا الإطار، لكن أترك إلى زميلي العزيز الدكتور عبد الحفيظ العربي حتى يدلو بدلوه في هذا المجال بالتأكيد. وايضا غني عن التعريف بالفعل. بالفعل سوف التزم ب 10 بس سوف التزم بالفعل لا يستوى ذلك للملك ويكون داخل مع يكون تخصص الاقتصاد والماليه، فاعذروني ان قصرت في هذا الجانب، لكن لا يخفى علينا بالفعل التداخل المعرفي فيما يتعلق بالتداخل المعرفي في الطروحات المعاصرة. بديئة لبدء دعني أهنئ الطالب على حسن اختيار الموضوع، الموضوع موضوع صعب في معالجتك للمسؤولية الاجتماعية، بالضبط أنك خصصتها في قطاع التعليم، نحن أهله وأبشر بنا أن نذهب بهذه القضية. فأعطيك انتقادات عامة ثم أدخل في نوع ما بعض الانتقادات الجوهرية فيما يتعلق بإشكالية في طرحك للموضوع بصورة عامة. أعتقد هذه مشكلة منهجية، غريب أن أينشتاين يقول إن النظرية ما تمشيش مع الواقع، إحنا المتعارف عليه سوف نغير نظرية لأن تفسيرنا لا يتماشى مع الواقع، في حين أينشتاين يقول لك لا، إذا ما توافقتش النظرية مع الواقع غير الواقع صدره الواقع. وبالتالي مهم أعتقد مشرف على هذه الرسالة، فكأنك يتويست الميثودولوجي من هذا المنقل لتبيان الفكرة، يتويست الفكرة هذه كأنك غيرت الواقع باش تثبت ما تريد وتثبته. ولذلك فكرة رائعة لكن عندها مآخذ كما سوف أعالجها لاحقا. فيما يتعلق بالدراسات السابقة، دراسات رائعة لكن يا إبراهيم يبدو أنك لم تستغلها استغلال تام، ما عدا الدراسة السابقة الأخيرة هذه من المفروض ما عندهاش علاقة بالموضوع، المفروض أنك تتحدث. الجانب اللغوي ليس قابل للتحسين مع أخطاء مالية وأطباقية، وكابيتاليزم كان لدى عشق الكابيتاليزم يوضع حالك أين ما جاء كما تشطوي حد كابيتاليزم. حتى لا أطير أعطني 10 دقائق فقط، المنهج يومي أنا أعتقد هنا الاختلاف بيننا نحن الاقتصاديون والماليون، حيث نتعامل مع متغيرات
قياسية كوانتيتاتيف فاريبل، حتى لو كانت كواليتاتيف وي مانج نديروها. الإشكالية مع العلوم الإنسانية خاصة علم الاجتماع والإدارة عندهم إشكالية عندما تتعرضون للنماذج القياسية. كيف؟ السوشيال ريسبونسابيلتي نتاعك تتأثر بمتغيرات الإيج والسايز، لكن التأثير ما واضح، مش وان واي كما يقولوا وان كورسبوندنس تأثير. سو يو هاف بروبلم في كوز افكت. الكابيتال يأثر على السوشيال ريسبونسابيلتي وفايس فيرسا. السوشيال كابيتال عاد يأثر على الكابيتال. لما تاخذ مثلا الفياش كي قلت كل ما يكبر راس مال تكبر المسؤوليه الاجتماعيه والجامعات. لكن بإنفاق الجامعة هذه المسؤولية الاجتماعية تكسب سمعة، كسب هذه السمعة إقبال طلبة، زيادة دخول، زيادة أرباح. سو الإفكت كوز إفكت كبير. سو بالتالي كل التحليل الإحصائي الآن لا تجي وان واي أو رابورد كوز إفكت هذا ما هو. ذات واي توصل إلى هذه النتيجة خاصة نعطيك فكرة بسيطة، ما تخش حتى في التفاصيل، لأن أنا شخصيا لا أحب مثل هذه التحليلات. إلى كيف فكرة بسيطة؟ لا جويني الفكرة دا. لما نأخذ جامعة الزيتونة وحسب تعريفك على السايز والإيج والفاينانشال، السايز لارج جامعة الزيتونة طلعت درجة سايز لارج من حيث السايز العادي، من الإيج طلعت لي ماتيور معناته صيف ثاني نتاعك، بينما في الفاينانشال يطلع لي ميديوم. فاهم؟ بمعنى مؤسسه واحده نصنفها في اللارج سايز ولا حسب السايز نصنفها لارج، لكن حسب الفاينانشال كومبوني هي ميديوم سايز. فاهم؟ عندي خيال كبير، لكن الحلمي قلت من الدافع أن يتوزد أدلي أنشتاين وين. نسألك سؤال، ليش جاوبني نواصل لما جاوبتيش ما نواصل؟ أنت تحكي على السوشيال ريسبونسابيلتي في الجامعة صح؟ لو سألك سؤال بسيط، ما هي المسؤولية الاجتماعية نتاع المسؤولية الاجتماعية نتاع الجامعة؟ ما هي مسؤولية الاجتماعية؟ خلينا أحط السؤال بطريقة أخرى، ما هي اسهامات الجامعه؟ لا انا عندي صوت طلاب على المسؤوليه الاجتماعيه، ايش وش تقدمها الطلاب من جانب المسؤوليه الاجتماعيه؟ ماذا تقدم الجامعه مثلا للمجتمع؟ ماذا هيك السؤال؟ ما هي المسؤوليه الاجتماعيه للمنشاه التعليميه كونك تدرس؟ موضوع حول المؤسسة كمسؤولية اجتماعية في المجتمع. المسؤوليات كثيرة دكتور، المسؤوليات الاجتماعية كثيرة، أبرزها أهمها وعليها هي مسؤوليتها كونها تقدم خدمة للمجتمع. أتليست مسؤوليتها الاجتماعية أن تقدم خدمة جيدة للمجتمع. فهي مقرأة تخرجت زيتونة بالمصر تخرجت، فكانت ما هي المسؤولية الاجتماعية للجامعة انا اللي عملته دكتور في البحث انه بينا المسؤوليه الاجتماعيه للجامعات انها لا تكمن في طرف واحد او طرفين، وانما تكمن في اطراف متعدده اللي هم جميع الستيك هولدرز. انا ما بقدر اجي احكي الجامعه مثلا لها مسؤوليه اجتماعيه في كذا وليس لها في كذا. انا اللي حصلته من البايلوت ستدي انجازات كثيره، ولكنها لا تركز على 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 على, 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 على جميع قضايا المسؤوليه الاجتماعيه. هاي الفكرة. أنا في المشكلة ذكرت بأن هناك مسؤولية اجتماعية للجامعات، ولكنها تركز على مثلاً على عقد ندوات، على كونفرنسز، على سيمينارز. لكن المسؤولية الاجتماعية ممكن أن تكون كثيرة، تأثر بها كثير من الستيك هولدرز مثل السبائن أونرز. That's details. الهدف من التعليم نخرج مواطنين صالحين، مش هذه ذات في وجهة تكون ذيك وجهة تخرج مواطن صالح. صح؟ تخرج مواطن صالح. طبعا كيف تقول مواطن صالح داخل في كل هذه الامور، لكن مواطن صالح يعرف مجتمع. الان الادبيات خاصه في التعليم السوشيال ريسبونسابيلتي الضيقه الليتراتيف اللي نعرفها الان هو حول السوشيال كابيتال.
السوشيال كابيتال راس المال الاجتماعي. المنشآت الان هم تكوين راس مال اجتماعي. السوشيال كابيتال هذا السوشيال كابيتال خاصة في الجامعات. السوشيال كابيتال مش فقط هو جانب التعليمي، طبعاً الهيومن كابيتال أساساً يتبرور من خلال التعليم ويتشكل من خلال التعليم، وبالتالي تأفويد هذا المشاكل عند الستاتيستيكال اللي أعطتك هذه النتائج اللي ذكرها الدكتور نضال. I go for regression analysis، تحليل انحدار متعدد. علاش؟ حتى أضبط الكوز إيفكت يكون عندي one way. بالفعل كل هذا الاندبندنت فاريبل ار ممكن تقيسه از ويل از الباترز نتاعك، مظاهر السوشيال ريسبونسبيليتي نتاعك، ممكن سواء الايكونوميك ولا السوشيال ولا البالانس. ليش؟ لان المتغيرات الان متوفره لما تحكي عن السوشيال كابيتال. السوشيال كابيتال عندي الباوندي ولا عندي البريدجينج كابيتال، بمعنى مجتمع الطلاب هنا الجامعه هذه اللي تدرس هذا الطلاب تكون فيه راس مال اجتماعي اللي غادي يساهم في المسؤوليه الاجتماعيه تاعهم لاحقا اللي قلنا مواطن صالح. وبالتالي هذا السوشيال كابيتال هذا هو العلاقات والقيم، شوف العلاقات والقيم والشبكات الاجتماعيه اللي متوفره في الجامعه مثلا. هذا المواد اللي نسميها بالنشاطات اللامنهجيه، الظواهر الثقافيه الاجتماعيه، هذه كلها تدخل في السوشيال كابيتال. هذه ار ميجربل. هل الجامعه المسؤوله مهتمه بهذه النشاطات اللامنهجيه؟ مهتمه. ممكن تروح الكريكولوم تاعهم، هل في مواد ندرسها نتعلم به مواطن صالح ونكون فيها السوشيال كابيتال؟ عندنا كورس، عندنا كورسين فقط في بعض الجامعات، عندنا الاجهزه العسكريه، عندنا التربيه. ذاتس ذا كور اوف السوشيال ريسبونسبيليتي اللي غادي نكملها للطالب. موضوعكم ياس حكيت في بعض، لكن ما درتهاش في الاطار العملي تاعها او الاطار المنهجي تاعها. لذلك لو كنت عارف، لو قريت في هذا المجال او لو وجهك المشرف تاعك في هذا المجال، اي دونت نو، ربما ابروش تخطيط، اي دونت نو، هادو ممكن يكونوا مجربين. بمعنى هنا ما يكونوا كواليتاتيف. السوشيال ولا الايكونوميك اوف كورس، البروفيت ولا طبعا هنا يدخل في الايكونوميك. المبادرة الخاصة في الجامعات الخاصة هو الأجنسي بروبلم، ممكن أبو إيهاب يحب يخدم المجتمع أو ممكن رئيسنا يحب يخدم المجتمع، لكن أبو إيهاب يقول له أنا ما يمكن أخدم خدمات، فجزئيها لا تتناقض بين أصحابك. لكن إتس دوبل، ممكن تو كوانتيفاي الايكونوميك بادل، ممكن السوشيال بادل، ممكن السوشيال بادل من خلال هذا. شوف لي جامعات، يا جامعاتنا واش ايش فيها نشاط النشاط المنهجي؟ وين معناته كوانتي فيها؟ عندنا ياس، عندنا مركز خدمات استشاريه ياس مع العالم الخارجي، حتى السوشيال ريسبونسبيلتي والسوشيال ريسبونسبيلتي والسوشيال كابيتال يدخل في حتى المجتمع، بمعنى وثيق المجتمع مع علاقه الاداره مع الاداره، مع علاقه الاداره الدنيا مع الاداره العليا. فهمتني؟ خاصه في اطار التعليم، في اطار التعليم هذه الجامعات، it is the most important اللي reflect the social responsibility هو السوشيال كابيتال بكل ابعاده، التواصلي التسييري، لان في هدفنا هو احنا تكوين نمط مجتمع متلاحم او ما يعرف بالتلاحم الاجتماعي. هذا الموضوع فيه بعض النقاط جايين في الكسمه، لكن ما واضحاش او ما متعرضينش عليها النموذج، اي دونت نو واي، خاصه في اطار التعليم. التعليم وعلاقته بالسوشيال كونتاكت، في ايضا علاقه، هذا ياثر على هذا وهذا ياثر على هذا. لذلك في التحليل الاحصائي كون انا قلت لك سبتك هذا على ان زمان كانت عندكم اداريين مشكله في القياس، لكن الان ما في مشكله. الاكتيفيتيز روح جامعات عارف بالضبط كم ينفقوا، الكورسات معروفين، كاين في جامعات اللي كثروا من الكورسات. مثلا حنايا بالاضافه في اختياري عندنا حوالي الثقافه الاسلاميه، عندنا الثقافه الصحيه، عندنا هذه كلها تعتبر مواد داخل كوانتيفيات، بمعنى تحدد من الكيوريكولوم ايش المواد اللي تولين وتاثر على السوشيال ريسبونسبيلتي. فعلياً وهذا فكرة كبيرة.
انت قلت القطاع الخاص كان القطاع الخاص لما تزيد البيرفورمانس تزيد السوشيال ريسبونسابيلتي بالنسبه للقطاع الخاص يزيد بيت معدل متزايد والقطاع الحكومي يزيد بيت معدل متناقض. درست بس كاش الثيوري كلها بالعكس كل ما قوات البيرفورمانس تاع الحكومه كل ما زادت السوشيال اكتيفيتي تاع اكثر بمعدل متزايد فهو عكس توكرز كذا توكرز سو انتس لايك عكس توكرز توقع القطاع الخاص يكون يتزايد بالبرفورمانس والسوشيال ريسبونسابيلتي 49 ياس هاد شوكر قلبهم لا لا ما مش بوصف صح هو الدكتور طبعا انا اشكرك شكرا جزيلا يعني اكيد ملاحظات قيمة القطار وأشكر الملاحظات التي قيلت جميعا في هذا الموضوع وعندي نقطتين. النقطة الأولى أن دائما نحن في الإدارة نسأل ما هي التزامات المنظمة أو المؤسسة أو الجامعة نحو المجتمع، وهذا الحديث ليس بالجديد أو الطارئ وإنما قديم. الإجابة على هذا السؤال يدخل به فلسفة، يدخل به أخلاق، يدخل به اقتصاد، يدخل به نواحي متعددة ومجالات متعددة، وسوف لن نستطيع أن نحدد ما هي تحديدا لفترة طويلة من الزمن طبيعة وحدود ومجال المسؤولية المجتمعية للمنظمة سين أو صاد خلال فترة معينة، لأن المجتمع يتطور، وطالما يتطور المجتمع إذن يجب أن تفعل المنظمات فعلها التفاعلي في خدمة هذا المجتمع. كيف نخدم هذا المجتمع؟ هل نخدمه في التطوير أو نمنع عنه الأذية أو الأذى؟ هنا أيضا في مسارات متعددة لما نجي ننظر إلى كل الدراسات وكل العلماء، ولا واحد من هؤلاء العلماء نكر أهمية طبيعة التفاعل ما بين المنظمة والمجتمع، ويجب أن يكون هناك دور إيجابي في هذا التفاعل. الآن كلنا نتذكر وممكن أن نستشهد بالكثير من الأمثلة ذات العلاقة بمنظمات جيدة لأنها خدمة المجتمع بشكل جيد عن طريق مسارات متعددة، عن طريق أنشطة متعددة، وبنفس الوقت كلنا ممكن هسا في أي لحظة ممكن أن نعيد الذكريات نجد أن هناك منظمات لم تكن جيدة بقوسين سيئة لأن أدت المجتمع، أدت في السعد، أدت في الجودة، أدت في النواحي الفاسدة، ومجتمعات أخرى ومنظمات أخرى لا طورت المجتمع، قدمت له خريج، قدمت له سلعة، قدمت له ابتكارات، ساهمت في تطوره بشكل كل شيء. اليوم في الإدارة موجود نظرية جديدة اسمها Management by Values، الإدارة بالقيم، How to create values، المسؤولية الاجتماعية واحدة من أهم المرتكزات في هذا العالم، وأصبحت تدخل في الآيزو، أصبحت الآن المسؤولية الاجتماعية one of the main stream of the total quality management as well. هذا الموضوع بالحقيقة اجتهد به، قدم هذه الأمور، بس يكفي يعني افتخار بهذا الجهد أنه بحث أصيل مبتكر، هو الأول اللي يقدم في إطار الجامعات الأردنية كلها سواء كانت خاصة
أم عامة في إطار المسؤولية الاجتماعية. هو خطى هذه الخطوة. من قال التوفيق، ونتمنى إن شاء الله أن يكون هناك دور أكثر إيجابية للجامعات وتحديدا الجامعات الخاصة لأنه عندها ثقل جدا كبير في هذا المجال في إطار المسؤولية الاجتماعية. وهذه المسؤولية هي ليست مسؤولية عمادة أو أستاذ، وإنما هي مسؤولية للجميع في هذا المجال. واحدة من أبرز المسؤوليات الاجتماعية بالنسبة للجامعات هو إعداد خريج قادر على مواجهة مشاكل اليوم وقادر على تخطي تحديات المستقبل. وأصور هكذا مسؤولية ذات عبء جدا كبير ليس فقط على رئاسة الجامعة أو على كادر قيادي في الجامعة، ولكن هي على كادر على جميع الأشخاص الموجودين في هذا الإطار الأكاديمي المبارك. أنا أشكركم جدا وبارك الله فيكم على هذه الملاحظات القيمة. سادة الأفاضل، اسمحونا الآن نختلي مع بعض كأعضاء لجنة لاتخاذ القرار المناسب في حقل الطالب. بسم الله الرحمن الرحيم. قرار لجنة مناقشة رسالة ماجستير في تخصص إدارة الأعمال. إشارة إلى قرار مجلس كلية الاقتصاد والعلوم الإدارية بتاريخ 31/1/2009. 2010 المتضمن تشكيل لجنة لمناقشة رسالة الماجستير للطالب إبراهيم غازي بابان والموسومة بعنوان The Effect of Organization Variables on the Practice of Social Responsibility Patterns A Field Study at the Jordanian Private University. وهي على النحو الآتي: الأستاذ الدكتور مي سعيد السالم مشرفا ورئيسا، الدكتور عبد الحفيظ العربي عضوا، الدكتور عبد العزيز النداوي عضوا، الدكتور نضال أمين صالحي عضوا. اجتمعت اللجنة بتاريخ 2/2/2010 وناقشت الطالب بمحتوى الرسالة والاستماع إلى دفاعه عن رسالته، وعليه قررت اللجنة ما يلي: قبول الرسالة بتعديلات بسيطة ويمنح الطالب مدة أسبوعين بإنجازها. وشكرا. Thank you.